واجہ دگہ سوالے، سوال اش انت کہ جو استیں عید الفطر جو استیں نمازا روگا ساری، چونکہ سجیں جو استیں ماہ مئے روچگی بوتا، تو چوشیں حدیثے استیں کہ نمازا روگا ساری چیزے بور برو؟ جی، چہ عید احکام یکے ہمشیں، سنت ہمشیں کہ پیسر مردم چہ لوگا چہ در کے، سنت ہمشیں کہ آ چیزے بوا۔ جی۔ اگر ناباں چمود بہتریں۔ اچھا۔ حدیث ہستیں کہ انس رضی اللہ عنہ بیان فرمانی، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یغدو یوم الفطر حتی یأکل تمرات ویأکلہن وترا، کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عید الفطر یعنی کسانیں عیدا عیدگاہ نشو پیسر اشی کہ آئی ناوا اور آئی تاکتاں، یعنی سنت ہمشیں۔ لہتے مشہوریں گوشی دبوج ٹیما مردم نایاں تا بکن، اے وڑیں ثبوت نے۔ اچھا۔ بلے البتہ عید نمازا چہ پیسر، کسانیں عید نمازا چہ پیسر سنت ہمشیں کہ مردم بہتر ہمشیں نا بوا اور آ تا بباں۔ اور ہمیں وڑا ٹوہیں عید نمازا سنت ہمشیں کہ آ نمازا پیسر ہچ موا۔ ہما مردم کہ آئی جندا قربانی ہے، آ کہ آئی قربانی نے نا، ہما مردم کہ آئی جندا قربانی ہے، بہتر ہمشیں آ وتی دپا گوں ہما قربانی گوشتا بوارت، ہمائی گوما چیزے مزنیں عیدے۔ مزنیں عیدا۔ جی۔ یعنی کسانیں سنت ہمشیں کہ نمازا چہ پیسر نا بوا اور تائش بکن۔